السلام عليكم ورحمة الله. دونك نكملو لا سويت ديال ليكزيرسيس. هاد l'intégrale de 0 à 2 de 3t au carré sur t à la puissance 3 plus 1 d de t. دونك هنا اش من القاعدة غنحاولو نخدمو بها. دونك ملي كيبان ليك هنا t à la puissance 3 plus 1 وهنا 3t au carré، القاعدة اللي كتكون عندي هي u prime sur u. شنو هما لي primitifs de u prime sur u؟ هما ln la valeur absolue de u. اذا هذا اللي في الدينوميناتور هو اللي ندير ليه ديريفي ونشوفوا واش نيت هو اللي في النيميراتور. الا ما لقيتوش راه غنحاول ما امكن نزيدو نقص ولا نضربو نقسم. دونك اون t à la puissance 3 plus 1 prime c'est 3t au carré. Donc dérivé de t à la puissance 3 c'est 3t au carré, dérivé de 1 c'est 0. Donc là c'est exactement هذا اللي الفوق. Alors donc je vais l'intégrale de 0 à 2 3t au carré sur t à la puissance 3 plus 1 d de t هي on peut dire crochet هنا de 0 à 2. donc on dit le primitif ديالها c'est quoi؟ c'est ln u. ln la valeur absolue de t à la puissance 3 plus 1. alors كنعوض par 2 on remplace t par 2 عاد من بعد نقص منها نعوضو t par 0 تعطيني هي ln t à la puissance 3 c'est 9 moins ln de 1. on sait que ln de 1 c'est 0. غتبقى ليا ln 9 ممكن نردها على شكل ln 3 au carré اللي هي 2 ln 3. donc l'intégrale الاخر اللي هو من 0 à 1 racine carrée de x plus la racine cubique de x d de x. هنا ملي كيكون عندي هاد الغاسين راه غنحولو سو فورم دو بويسونس. ما يمكنش ليا صافي يبان لي الغاسين غنطبق هاد العلاقه، راه ما عنديش. دونك وقت ما كيكون عندي الغاسين كنحاول سو فورم دو بويسونس وكنستعمل هادي x à la puissance r. لي بريميتيف هما x à la puissance r plus 1 على r plus 1. دونك شنو غتكون عندي؟ égal l'intégrale de 0 à 1 racine carrée de x c'est x à la puissance 1 sur 2 plus x à la puissance 1 sur 3 d de x. donc استعملت العلاقة اللي قرينا في la première leçon ديال la continuité. la racine n de x à la puissance p c'est x à la puissance p sur n. donc égal هادي دابا عندي x à la puissance r. شنو هما لي primitifs؟ c'est x à la puissance r plus 1 على r plus 1. يعني غنشد هذا ونزيد عليه واحد ونقسم عليه غيعطيني x à la puissance 1 sur 2 plus 1 sur 1 sur 2 plus 1 plus x à la puissance 1 sur 3 plus 1 على 1 sur 3 plus 1 de 0 à 1. وهنا غنحسب هنا غنسامبليفي بعدا x à la puissance 1 sur 2 plus 1 c'est 3 sur 2. تا هنا 3 sur 2 ولكن إلا قلبتها غتعطيني 2 sur 3 plus x à la puissance 4 sur 3 إلا قلبتها هي 3 sur 4. هذا de 0 à 1. هنا غنعوض غتعطيني 2 sur 3 plus 3 sur 4 moins 0. donc égal هنا غيعطيني 8 plus 9 c'est 17 sur 12. donc هادي هي لا فالور ديال هاد الانتيغرال. دابا غنشوفو لي زانتيغرال اللي كيكونوا فيهم ln. donc l'intégrale هو de e à e carré de 1 sur x ln x d de x. دونك هنا هاد العلاقه هادي غنحاول نقلب عليها في الطابلو، ولكن ما عنديش شي علاقه ديال واحد على فونكسيون ونقلب على البريميتيف ديالها. شنو غنحاول ندير؟ غنحاول ما امكن نغير الصيغه او بالاحرى نوظف العلاقه اللي كتقول لي u prime sur u راه هما ln la valeur absolue de u. ولكن شكون اللي غنعتبر u؟ واش هي x ln x كلها؟ ما غاديش تكون الديريفي ديالها هي 1. الا اعتبرنا مثلا غير ln x، شنو هي الديريفي ديال ln؟ هي 1 sur x. دونك غتكون عندي اكزاكتومون اش ها هي x كاينه هنا. اذا il suffit de faire quoi؟ l'intégrale de e à e carré غنحاول نطلع هذه الفوق غتولي عندي 1 sur x sur ln x d de x لواحد العلاقه اللي هي a على b c هي a على b على c.
égale U prime. هي 1 sur X ou U هي ln X. Donc شنو هما les primitives؟ هي ln de U اللي هي ln X de E à E carré. ونعوض غيعطيني ln de ln E au carré moins ln de ln E. On sait que ln E هي 1 donc ln 1 c'est 0. هذه كلها تعطيني 0. هاد ln E au carré غنحاول نكتبها على شكل ln de ln E. ln E c'est 1 غتبقى ليا ln 2. Donc la valeur ديال هاد l'intégrale c'est ln 2. L'intégrale suivante هو de 1 à E ln x au carré sur x d de x. هاد الانتيغرال هادي راه كانت تحطات في الناسيونال واقيلا واش 2017 ولا مع 2018. هنا كيكون عندي البويسونس. وشنو قلنا وقت ما تكون عندي البويسونس غنحاول نفكر في هاد العلاقه u بريم u à la puissance r. شنو هما لي بريميتيف؟ هي u à la puissance r plus 1 على r plus 1. فوالا هنايا واخا يكون لو كوسيون راه ممكن نردو سو فورم دو برودوي اللي هو هذا انتيغرال دو 1 à e غيعطيني 1 sur x fois ln x au carré. نشوف واش عندي هاد العلاقة. دونك u غتكون هي ln x غندير لها البريم هي 1 sur x إذا r غيلعبوها جوج. دونك شنو هما لي بريميتيف؟ on a bien هاد لا ريلاسيون هادي غيكونو هما ln x à la puissance 2 plus 1 c'est 3 sur 3 de 1 à e. وإلا عوضت نعوض أول حاجة ب e غتعطيني ln e à la puissance 3 sur 3 moins ln 1 à la puissance 3 sur 3. ln 1 c'est 0 ln e c'est 1 إذا غتبقى عندي 1 sur 3 هي la valeur ديال هاد l'intégrale. L'intégrale suivante هو de 1 à e de 1 sur 2x racine carrée de 1 plus ln x d de x. هنا عندي الغاسين كاري في التحت غنحاول ما امكن نفكر في هذه العلاقه اللي كتقول لي u prime sur 2 racine carrée de u. لي بريميتيف هما الغاسين كاري de u. غنشوف فعلا واش عندي هذه العلاقه 2 عندي 2 دونك شكون اللي غنعتبرها u هي 1 plus ln x هي اللي خاصني ندير لها الديريفي وتكون الفوق. لا ديريفي دو 1 سي 0 ولا ديريفي سي 0 كاينه ها هي ولا ديريفي دو ln x هي 1 sur x. انا عندي غير 1 خاصني x دونك نفس الطريقه اللي درت هنا غنحاول ندير هنا. اشنو غندير؟ غنحاول نطلع هاد x لفوق يولي عندي لانتيغرال دو 1 e. كنحاول ما امكن نقد اول حاجه القاعده ديالي على 2 الغاسين كاري دو 1 بلس ln x d de x égale c'est l'intégrale de 1 e u prime de racine carrée de u. شنو هما لي بريميتيف؟ غيكونوا هما racine carrée de 1 plus ln x de 1 à e. نعوض ب ln e c'est 1 plus 1 c'est la racine de 2 moins ln de 1 c'est 0 غتبقى لي 1. donc la valeur ديال هاد l'intégrale c'est 1. l'intégrale suivante هو l'intégrale de 0 à ln 2 exponentielle x moins exponentielle moins x sur exponentielle x plus exponentielle moins x d de x. donc اول حاجه غنحاولوا نفكروا بلا ديريفي دو exponentielle x سي هي exponentielle x والديريفي ديال exponentielle ax هي a exponentielle ax والديريفي en général de exponentielle u de x prime هي u prime u de x في exponentielle u de x. دونك ملي عندي هنا لو كوسيون غنحاول ما امكن نطبق هاد العلاقه u بريم سور اي. غنشوف فعلا واش عندي u بريم سور u غنعتبرها هي اكسبونونسيال x بلس اكسبونونسيال موان x. دونك خاص الديريفي ديالها هي اللي تكون في النيميراتور. الديريفي ديال ليكسبونونسيال سي ليكسبونونسيال والديريفي دو اكسبونونسيال موان x غنعتبرها هي هادي. دونك ا غيكون موان زان خصو يكون هي موان اكسبونونسيال موان x راه حتى هي كاينه هنا. الديريفي دو اكسبونونسيال موان x هي موان اكسبونونسيال moins x. donc tout simplement شنو غيكونوا سي ln. donc هنا غيكونوا هما ln donc c'est l'intégrale de 0 à ln 2
exponentielle x plus moins exponentielle moins x sur exponentielle x plus exponentielle moins x d de x هما primitif قلنا u prime sur u هما ln la valeur absolue ديال هاد l'expression وغادي راه بوزيتيف لحقاش ديما l'exponentielle بوزيتيف إذا غتكون عندي exponentielle x plus exponentielle moins x de 0 à ln 2 ونحسب هاد العلاقة هادي غنعوض أول حاجة ب ln 2 غتعطيني هي ln exponentielle ln 2 plus exponentielle moins ln 2 plus moins نعوض ب 0 سي ln exponentielle 0 plus exponentielle 0 هنا غيعطينا سي ln exponentielle ln 2 سي 2 plus هنا في اتونسيون ميمكنش نحيد ليكسبونونسيال مع ان كاينه الموان كنعرفوا هاد العلاقه كتقول لي موان ln 2 هي اش هي ln 1 sur 2 دونك شحال غتعطيني اكسبونونسيال موان ln 2 راه هي 1 sur 2 اذا غتعطيني 1 sur 2 موان ln اكسبونونسيال 0 سي 1 بلس 1 دونك هي ln 2 ممكن نخليها بهذا التعبير ولا ممكن نوحد المقام كاع تعطيني هي ln سي 4 بلس 1 sur 2 moins ln 2 هنا ممكن نطبق سي ln 5 moins ln 2 moins ln 2 et c'est exactement ln 5 moins 2 ln 2 l'intégral الاخر هو دونك كتعقل عليه شنو هو الانتيغرال الاخر سي donc l'intégrale de e à e au carré 1 plus ln x sur x ln x d de x هنا عندي لو كوسيون ولكن ماشي اوتوماتيكمون غنفكر في u prime sur u غنشوف واش عندي هاد العلاقه u غنعتبروها هي x ln x دونك خاص الديريفي ديالها هنا ما غتكونش ولا كاع طلعنا هاد x هنا واش غتكون تبقى لي ln x الديريفي ديالها خاصها تكون هي 1 sur x دونك شنو غنحاول ندير هنا غنحاول ما امكن ثاني نبدل هاد لا فورمول هادي كيفاش غنبدلها ليكسبرسيون هاد المقام هذا غنفرقوا على هاد البسط اللي هو وحده على هذا غيعطيني l'intégral de e à e au carré de 1 sur x ln x plus ln x sur x ln x d de x égale دونك هادي ديجا e au carré هادي ديجا عرفناها غنطلعو هاد x هنا غتعطيني 1 sur x sur ln x plus هنا غنسامبليو في ln غتعطيني 1 sur x d de x égale donc les primitifs de 1 sur x sur ln x هما ln de ln la valeur absolue le primitif ديال 1 sur x هي moins ln la valeur absolue de x de e à e carré دونك حاولوا ما امكن تكملوا هذا الحساب هذا